مر گاؤں چھ دودے بڑا مر نا ہوسی نیلم برسکری پنچایتوتی چھپاکور ہلے پیو اگیا آج یہ بوڑھا بوڑھی من کے پینشن سے کارڈ ڈبو 1000 ٹا لگا دیبو بولے کھوتیلے سے ائی بار لیٹ ہلا سے 12 ٹا بیل ائی بار تھیلا کینولے 10 ٹا بیل ائی بار تھیلا نو ائیلے سوری ہلے سیمون آسو نا آج یہ بھاری جاؤ کالی کے آسو بولے کوئی بار تھیلا ہلے سیمون ائیلے نا لیٹ کری ائیلے بوڑھا بوڑھی کی امر ماں من سے کارڈ پیسہ پائبا پائے بہت آسارے ائیلے تا پچھے بیرکت ہو گئے بیرکت ائیلا کا پیو اگیا دوٹا ہوتے بیلے ائیلا تالے پینشن بٹا بولے مے بانٹیبی نہیں ଭିଡ଼ିଓ କେ ଯାଇ କରି କୁହ ବୋଲେ ଆଜ୍ଞା ଭିଡ଼ିଓ କେ ଯାଇ ବୋଲା କହ ତାକୁ ତାଲା ପକାଇଛି ପଞ୍ଚାୟତରେ ତାଲା ପଡ଼ିଛି କିଏ ପକେଇଲା ଆମେ ପକାଇଲୁ ଆଜ୍ଞା କଣ ପାଇଗଲେ ସେ ପଇସା ଦେବି ନା ତୁମ ଭିଡ଼ିଓ କେ ଯାଇ କହିଲା ପରେ ମୁଁ ବାଣ୍ଟିବି ବୋଇଲା ତାପରେ ତାଲା ପଡ଼ ପକାଇଲୁ ଏ କାର୍ଡ ପଇସା 1000 ଟଙ୍କା ଲଗା ଦେବି ବୋଲି ତାଲା ପକାଇଥିଲି ତାହେଲେ ଏବେ ସେ ଭିଡ଼ିଓ ଆଇବାର ଅଛି ଆମେ ତାଲା ପିଟେଇବାର ଅଛି ନହେଲେ ନାଇଁ